مکہ مکرمہ کی عظیم شخصیت الشیخ حضرت مولانا عمر مکی صاحب مکہ مکرمہ، جو مجمع الفقہ الاسلامی الدولی جدہ کے باعث ہے، اور امام اور خطیب مسجد زید ابن حارثہ رضی اللہ تعالی عنہ جدہ کے امام و خطیب ہے، تو میں اب ان کو باضابطہ دعوت دے رہا ہوں کہ وہ مختصر وقت میں اپنے کلمات عالیہ سے ہم کو نوازے۔ حضرت مولانا عمر مکی صاحب مکہ مکرمہ حفظہ اللہ ان کے ترجمے کے فرائض انجام دیں گے حضرت مولانا محمد شفیع مکی صاحب، محتمم مدرسہ خیر الدارین چنڈی گام لولاب کشمیر۔ الحمدللہ الواحد الاحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. اللهم لك الحمد ملء السماوات وملء الارض وملء ما شئت من شيء بعد، اهل الثناء والمجد احق ما قال العبد وكلنا لك عبد. اللهم لا مانع لما اعطيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجد منك الجد. والصلاة والسلام على رسوله النبي الأمي المبعوث إلى الأحمر والأسود وعلى آله وصحابته ومن اتبعهم بإحسان إلى يوم تبيض فيه الوجوه وتسود. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. وعن العرباض بن سارية رضي الله عنه قال النبي صلى الله عليه وسلم: إني عند الله لخاتم النبيين وإن آدم لمنجدل في طينته، أي أنه لم يخلق. أيها الإخوة والأحبة، إن الإيمان بالله تبارك وتعالى، بل إن المسلم لا يكون مسلما حتى يحقق كلمة التوحيد. وكلمة التوحيد تتكون من جزئين أساسيين: الجزء الأول الإيمان بالله، والجزء الثاني الإيمان برسول الله صلى الله عليه وسلم وأنه خاتم النبيين. فلا يدخل المسلم في هذا الدين إلا بالإقرار بختم النبوة، ولا يكون مؤمنا ويبقى في الإسلام إلا بالإقرار بذلك. بسم الله الرحمن الرحيم. محترم عمر صاحب فرماوان گۄڈنیٚتھ کٔرٕکھ اللہ تعالیٰ سٕنٛز واحدانیت بیان، پتہٕ رۄب سٕنٛز ثنا، پتہٕ پوٚرُکھ درود بر ذاتِ مقدس حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم. پتہٕ چھِ یِم سورہ احزابٕچ 40 آیت بیان کران کہ رۄب فرماوان یہ محمد صلی اللہ علیہ وسلم چھنہٕ کٲنٛسہِ مردٕ سُنٛد مول، بلکہ چھِ یِم رسول اللہ بے خاتم النبیین. بیٚیہِ کوٚرُکھ حدیث بیان کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرماوان بہٕ اوسُس تَمہِ وقتہٕ تہِ پیغمبرٕے، آدم علیہ الصلوۃ والسلام اوس وۄنۍ میٚژِ تہٕ آبس درمیٲنی. نعرہ تکبیر، نعرہ تکبیر. فرماوان کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امہِ توحید تہٕ رسالت نیبر یُس تہِ آسہِ سُہ چھُ ڈُلہٕ، سُہ چھُ حٲران، سُہ چھُ پریشان اور سُہ چھُ کافر. طيب شيخ. فنبوة النبي صلى الله عليه وسلم وكونه خاتم النبيين كما ذكرنا في الحديث، حديث العرباض بن سارية الذي قال فيه النبي صلى الله عليه وسلم: أمر مسلم عند الأنبياء والمرسلين، بل قد أتمه الله تبارك وتعالى وكتب ذلك قبل أن يخلق آدم عليه الصلاة والسلام وقبل أن ينفخ فيه الروح. قرر الله تبارك وتعالى أن النبي صلى الله عليه وسلم هو خاتم النبيين لا نبي بعده. فرماوان حضرت صلی اللہ علیہ وسلم ہنز رسالت نبوت یہ مسلم از کتاب اللہ اچھو تک تمام انبیاء تمام مرسلن ہند اتفاق اور فرماؤ وین اوسس بہ حواس تو روز درمیانے میست روح حواس درمیانے مگر بوسس خاتم النبیین صلی اللہ علیہ وسلم. فالنبي صلى الله عليه
عليه وسلم قال أن من أسمائه العاقب. ولماذا سمي بالعاقب؟ قال العاقب الذي لا نبي بعده، فسمي النبي صلى الله عليه وسلم عاقبا لأنه لا نبي بعده وأنه خاتم النبيين. وقال عليه الصلاة والسلام كما في حديث أنس بن مالك رضي الله عنه: إن الرسالة والنبوة قد انقطعت الرسالة والنبوة فلا رسول بعدي ولا نبي. فرماون حضرت صلی اللہ علیہ وسلم نے جو لقب منش اخ لقب عاقب یعنی جو ساری وہ پتسی اور حضرت صلی اللہ علیہ وسلم آئے پننے لقب موافق پننے لقب مطابق سارے تمام پیغمبران مرسلان پتس خاتم النبیین صلی اللہ علیہ وسلم. إن الله تبارك وتعالى ما بعث من نبي ولا أوحى إلى رسول إلا وأخذ عليه العهد في كتابه، أخذ عليه العهد في كتابه فقال: وإذ أخذ الله ميثاق النبيين لما آتيتكم من كتاب وحكمة ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه. فعقيدة ختم النبوة أنه خاتم الأنبياء وأنه إذا بعث فلا نبي بعده ولا نبوة بعده أمر اتفقت عليه جميع الأنبياء، اتفقوا على هذه العقيدة. فمن خالف في ذلك فكأنه أنكر نبوة جميع الأنبياء، لا ينتمي إلى نبي ولا يؤمن بنبي، بل هو كافر بالرسول صلى الله عليه وسلم، كافر بالله تبارك وتعالى، وكافر بما أقر به جميع الأنبياء عليهم الصلاة والسلام. فضيلة الشيخ فرماوان تطاي آن كائنات اسمز أخ نبي نا أخ مرسل نا أخ پیغمبر نا يطاين بيتھاي روز ميثاقي دو الله تعالى سار نئی پیغمبران مرسلان اکی ہتنا خواد اقرار کرنا اقرار کرنا میں توي پت سوزن لاسٹس محمد عربی صلی اللہ علیہ وسلم اور تم سدی نبوت تو خاتم النبیین آستو کری اقرار تے اعتراف اور اس میں تمس کتاب تو حکمت کر حوال تمک تے کری اقرار تے اعتراف ادھا کو کائنات اس مستوی پیغمبر تو مرسل نبی سوزت اور پیغمبر سوزت. وقال النبي عليه الصلاة والسلام: إن لا تقوم الساعة حتى تلحق قبائل من أمتي بالمشركين وحتى تعبد قبائل من أمة الأوثان. وقال: وإنه سيكون بعدي كذابون 30 كلهم يدعي أنه نبي الله وأنا خاتم النبيين لا نبي بعدي. فظهور مدعي النبوة على مدى التاريخ بعد الرسول صلى الله عليه وسلم هذا يصدق ما نبأ به الرسول صلى الله عليه وسلم وما أخبر أنهم سيظهرون، ولكن لا تكون لهم عاقبة، وأن النصر يكون للنبوة ولخاتم الأنبياء عليه الصلاة والسلام. فظهورهم تصديق لما أخبر به عليه الصلاة والسلام، لكن مع ظهورهم سيظهر كذبهم، لذلك سماهم النبي صلى الله عليه وسلم كذابون. وكل من ظهر منهم ظهر أنه كذاب وأنه أفاك وأن ما يدعيه لا شيء له في من الحقيقة، سواء كان ذلك في مسيلمة الكذاب الذي ادعى النبوة ثم أخزاه الله تبارك وتعالى، وسواء فعل ذلك مسيلمة البنجاب مرزا غلام أحمد قادياني، فهكذا هذا أيضا ادعى النبوة وأهلكه الله تبارك وتعالى وأظهر كذبه أمام الملأ، مما ادعى بما ذكره في كتبه أنه سيموت وتكون خاتمته حسنة بمكة والمدينة، وظهر كذبه ومات في بلده لاهور في ذلك المكان ولم يمت حيث أخبر به الكذاب، فظهر كذبه. وأيضا فرمان فضيلة الشيخ دامت بركاتهم کہ حضرت رسول اکرم درود اسیو پران صلی اللہ علیہ وسلم تمو فرمو تتعین قیامت یتعین شرک گسی اور کنن تہ گس سجدت عبادت اور اتھے پاٹ مختلف قسمن رنگن ڈنگن شنگلن صورتن ہند آسن معبود بنائے اور تتعین قیامت کی یتعین شرک کنن یونتی گسی اور تتعین قیامت کی یتعین اپزیار دعوی نبوت کر اور تمو قذاب اپزیار منزوس کیا مسیلمہ قذاب تے اسود عنسی تے یمنک اور تمو قذاب تمو فرعون منزوس اک قذاب پنجابک تے تموس ونمت پنن اپزیار ٹولس دبنوزک تتعین میں موت یتعین مکہ وات مدینہ وات مگر یہاں تے درائس تمام اپزیار مز یہ اپز تے پتمود مکہ
ومما يصدق كذبه أنه من أحد الكذابين. أيضا نظره أحد العلماء مولانا ثناء الله أمرسري فقال وذكر أنه كذاب ودجال، فأجابه هذا المرزا الغلام الكذاب وقال: إن كنت صادقا فإن الذي يكون فينا صادقا هو الذي يبقى، والكذاب سيموت الأول. أي أن الذي كاذب منا سواء أنت ولا أنا، فأنا نبي وأوحي إلي أن الكذاب سيموت هو الأول. وكان وصدقت نبوة الرسول صلى الله عليه وسلم وتبين أنه هو الكذاب، فمات بعد كلامه هذا وقوله هذا لمولانا: أنت لماذا تقول أني كذاب ودجال؟ بل أنت الكذاب وأنك ستموت الأول لأن الله أوحى إلي بذلك. ظهر كذب أنه مات بعد سنة أو بضعة أشهر، ومات في مرض الكوليرا، ذلك المرض الخطير، ومات في الحمام، ليس في مكة والمدينة بل مات في الحمام عليه لعنة الله تبارك وتعالى. وأما المولانا ثناء الله أمرسري فأبقاه الله تبارك وتعالى وعاش يخدم الدين 40 سنة ومات بعد ذلك. فضيلة الشيخ فرماوان کہ حضرت مولانا ثناء الله أمرسری سری پریو رحمت اللہ علیہم رحمتن واسعہ تمو اس پنی جائے پیشن گویا کرمز کہ یہ مرز قادین مری میں برونٹ اور یہ مری مدینہ کیا حیاز بلکہ لاہور جو گھو مکرے حیاز تیم سے اگر تحت زمین اس مس گئے مگر فرماوا تمو اس پیشن گویا کرمز یہ مری میں برونٹ اور مری کتن ٹچ مز اور پیشن گوئی دیکھے پوز پور جائز اللہ تعالیٰ چھو علماء حقن علماء عاملین علماء تقوی دارن جائز پیشن گوئی کی پور حقان کرد ان اللہ علا کل شيء قدير. طيب شيخ. فأيها الإخوة، إن من نعمة الله تبارك وتعالى أن جمعنا في هذا المقام لنصرة هذه العقيدة ولنصرة هذه العقيدة وهذه الحركة وذلك واجب على كل مسلم يؤمن بالله تبارك وتعالى أن ينصر هذه العقيدة وأن يكون من حماة هذا الدين. فأبو بكر الصديق رضي الله عنه بعد أن توفي النبي صلى الله عليه وسلم وظهر الكذابون كثيرون والمرتدون ماذا؟ قاتلهم وأخرج الناس لمواجهتهم ولقتال هؤلاء الذين يقومون ضد المصطفى صلى الله عليه وسلم. فماذا حدث؟ أهلك الله تبارك وتعالى كل هؤلاء وبقي أهل الدين ظاهرين على الحق منتصرين. فرماوان اس پر سارنے یمت شامل چھ چاہے اسادر چھ یا اکابر چھ علماء چھ یا عوام چھ اس پر بے حد شکر کر دربارگاہ حضرت اللہ جل شانہ کس استترو پنن اخ حصہ یعنی اڑن اس تکلیف تہ ووتمت کھنن چندرن مگر انشاءاللہ پور تکلیف ا تکلیف اس پیٹھ پزی تتھے پاٹ فخر کرن شکر کرن ثنا کرن یت پاٹ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نش آئے قاصد سفیر فلان جائے فستان جائے حسبت دعوی نبوت کرنے خاطر اور حضرت ابو بکر صدیق خلیفہ اول رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان گڈنو خلیفہ اور تمو سوز طور خاطر جماعت تمو کر حمایت رسول کریم صلی اللہ علیہ وسلم اور اس ساری وکس تت گجمز تت خاطس مز تت نام اعمالس مز یس خاطہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نبی سن حمایت تحفظ نبوت خاطر مدین پہ روا دوا کر اللہ تعالیٰ تلین است جماعت سے کرامت تکبیر اللہ ختم النبوة زندہ باد ختم النبوة زندہ باد. فهكذا أرسل أبو بكر رضي الله عنه، بل حينما منعه بعض الصحابة وقالوا الأمر والوقت لا يناسب، الآن جزيرة العرب كثير منهم ارتدوا وخرجوا عن الإسلام، ماذا كان قول ذلك الصحابي الجليل خليفة رسول الله صلى الله عليه وسلم الذي يحب الرسول صلى الله عليه وسلم أحب الناس إلى رسول الله صلى الله عليه وسلم؟ قال أينقص الدين وأنا حي؟ أي هؤلاء المسلمون الذين يزعمون الإسلام ويمنعون الزكاة أو الذين يتركون الدين وينكرون رسالة محمد صلى الله عليه وسلم، هؤلاء حينما خرجوا هذا نقص في الدين. كيف يحصل هذا وأنا أبقى على قيد الحياة؟ هذا لا يمكن أن يكون. فالمؤمن الذي يحب الرسول صلى الله عليه وسلم لا يمكن أن يصبر على هذا، ولا يمكن أن يرى من يخرج عن هذا الدين وينكر رسالة ختم النبي صلى الله عليه وسلم ثم يسكت، بل يجب عليه أن يقوم ضد ذلك وأن يجاهد ضد هؤلاء وأن يحاول أن يعيدهم إلى دين الله تبارك وتعالى وإلى الإيمان بخاتم النبي صلى الله عليه وسلم. فرماوا حضرت ابو بکر صدیق
دبان چھوا حضرت ابو بکر صدیق تمو سوز جزیرہ عربس مز مختلف خطن تو علاقن وکنس تم شملخ جزیرہ عرب مگر تم وقت کنی مختلف خطن سوزک جماعت اور کیسا زکات کس فرض تمن علاقن مز انکار کورمت حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نش شش خبر واز مانی ان زکات رز اور فرموک اوشخارا ہارا این کس الدین وانا حی کیا دین ایسا ایوان ویسی ویسی دین اساسنا سیر ایوان نیر نیر اور ابو بکر صدیق آئیس مری زندے یو آئی گس پرت مسلمان سن مقصد کیا ایمان تو یقین آسن تا زندگی کیا صفت سو زندگی کا چھوٹس لگی یا چھکیا یا زندگی اماز نبی سے فرائض قرآن اسلام فرائض واجبات سنت آسن ویسی ویسی بات یشس کمار ورائٹی حضرت ابو بکر صدیق کو فرماؤ نا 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 میں زندگی چھن حسر کہ لوگ آسن فرائض انکار کران نبی سے سنتن انکار کران تمو سوز جزیرہ عربس مختلف وفود مختلف جماعت سے تم کر خروان طيب شيخ وكل من يقوم بهذا الجهد وكل من ينتمي إلى هذه الجماعة التي تحافظ على ختم النبوة صلى الله عليه وسلم يتولى هذه الرسالة، هي رسالة عظيمة، فنصر الله تبارك وتعالى معه، فالله ناصره ومؤيده. فهذا أبو مسلم الخولاني أحد الذين ذهبوا إلى من ادعى النبوة، الأسود العنسي، ذلك الذي ادعى النبوة ذهب إليه أبو مسلم الخولاني لكي ينكر عليه ويرد عليه. حينئذ قال له الأسود العنسي: أتؤمن أني رسول الله؟ قال: لا أسمع، لا يمكن أن أسمع هذا، لا يحتمل هذا الكلام. قال: تقول أن محمد رسول الله صلى الله عليه وسلم؟ قال: نعم. فأمر أصحابه بأن يحرقوا النار فأحرقوا النار. قال: أتؤمن بي وتقول أني نبي وإلا رميتك في هذه النار واحترقت وستحترق في هذه النار. قال: لا يمكن، محمد هو رسول الله صلى الله عليه وسلم، أما أنت فكذاب دجال ولست نبيا. فأخذه وألقاه في هذه النار. فرأى الناس الذين اجتمعوا ينظرون إلى هذا المنظر يتحسرون على هذا الذي بذل حياته رخيصة في سبيل الله تبارك وتعالى، فإذا هو قائم في هذه النار. لم تضره النار ولم تحرق شعرة واحدة من جسده، بقي في النار كما هو واقفا، لم تضره النار. تحير الناس وخذل الله تبارك وتعالى هذا الكاذب وهذا المدعي وهذا الدجال. فلما أتى أبو مسلم الخولاني ورجع منصورا بنصر الله تبارك وتعالى إلى المدينة النبوية، أجلسه عمر بن الخطاب رضي الله عنه بجانبه بينه وبين أبي بكر رضي الله عنه، وقال: الحمد لله الذي أراني من أمة رسول الله صلى الله عليه وسلم من فعل به من نصره الله كما نصر النبي إبراهيم عليه الصلاة والسلام حين ألقي في النار ولم تحرقه النار، بل أمر الله وقال: قلنا يا نار كوني بردا وسلاما على إبراهيم. فضیلت الشیخ فرماوان یس کلمہ وول چاہے سہ زن آس مرد آس جوان آس بزرگ بڑھ آس یس حمایت کر حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہندس توحیدس تہ رسالتس اور پنن جان پان سوری مال اولاد دی چھپہ رسول کریم صلی اللہ علیہ وسلم تحت توحیدس تہ رسالتس تم سندس نارس کر اللہ تعالیٰ تتھے پٲٹھۍ گُلزار یِتھ پٲٹھۍ ابو مسلم خولانی سندس نارس کور پردگارن یمنس مز گلزار تتیک جھوٹا اور دجال قذاب یس اپز دعوی نبوت اس کران اسود انسی تمی اون بلاوت تتیک بوڑ بار
حضرت ابو مسلم خولانی یعنی نار نمرودس ہیوز مز آو تراؤن اور تف نارس تہ کر اللہ تعالیٰ ہن گلزار ژےٚ ایمان گوٚمُت کمزور ژٕ چھُکھ دپان میٲنۍ کامیٲبی چھِ ہپٲرۍ دٔچھِنۍ تہٕ کھوٗرۍ سٲنۍ کامیٲبی چھِ صرف لا الہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور ابو مسلم خولانی علیہ الرحمہ یہ بوڑ تھد عالم اور فقیہ یہ چھُ وہ سفر کران مدینہ طیبہ کن سون پٲٹھۍ آسہِ نہٕ سومو گاڑِ اور لولاب کٮ۪ن ہٕنٛدۍ پٲٹھۍ آسہِ نہٕ یِم مسائل کینٛہہ لولابٕچ اکھ تعداد ضلع کۄپوارِ چھِ یور آمٕژ اللہ تعالیٰ ہٲوِکھ دیٖنُک بہار تۄہہِ سارنٕے سان یِم گاڑِ پاڑِ آسنہٕ کُنی اور اونٹس پٮ۪ٹھ گوٚو روان ابو مسلم خولانی مدینہ طیبہس کُن زیارت ٲسٕس کرٕنۍ کانٛہہ سٕنٛز حضرت صلی اللہ علیہ وسلم مگر بحرین ییٚلہِ ووت بحرینس منٛز گوٚو ثابت کہ نبیو کوٚر پردٕ تِم درٛاے ییٚمہِ دُنیا ابو مسلم خولانی چھُ واتان پکان ژٕ آو روزے اطہرس پٮ۪ٹھ سلام کوٚرُن عرضی درود شریف کوٚرُن پیش بیوٗٹھ مسجد نبی ہٕنٛدِس بٕتھِ کِنس کوٗنس منٛز چھُ ژمیومُت کیازِ زیارت گٔیس نہٕ کِہیٖنۍ اور آو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرموہس ژٕ کُس دوٚپنس بہٕ آس یمنہٕ پٮ۪ٹھ ژےٚ کیٛاہ چھُے ناو دوٚپنس مےٚ چھُ ناو ابو مسلم خولانی اچھا یہِ ژےٚ ما پتہ اوترٕ چھُ تتہِ پٔتمیو رٮ۪تو اَستان سٕنٛدِس نارس گٔمٕتۍ یہِ کُس چھُس ونان خبر یاد روزِ وۄنۍ گٮ۪وُن چھُ اَسہِ سخ یاد روزان اور سانٮ۪ن شُرٮ۪ن چھِ رِکاڈ یاد روزان مگر پننٮ۪ن اسلافن پیغمبرن صحابن ہٕنٛدۍ عظیٖم واقعہ چھِکھ نہٕ یادٕے روزان کیازِ اَسہِ دیُت نہٕ جوانن شُرٮ۪ن کورٮ۪ن سُہ ماحولٕے اللہ تعالیٰ یژھِنۍ اَسہِ سارنٕے یِہُے ماحول دیُن حضرت عمرن ییٚلہِ فرمووُس ژےٚ ما بوٗزمُت یمنس منٛز تہِ چھِ گٔمٕتۍ أکِس نارس گُلزار ٹیٹہِ سان ووٚننس نہٕ کِہیٖنۍ دوٚپنس سُہ گوٚوس بٕے حضرت عمر ووت أمِس ابو مسلم خولانیس دِتُن ڈٮ۪کس بوسہٕ پتہٕ کوٚرنس دوٚپنس الحمدللہ الذی شرفنی بزیارتک بہٕ چھُس شُکر کران تس اللہ تعالیٰ ہس کُن یِم شرف دیُت مےٚ چانہِ دیٖدارُک چانہِ زیارتُک چٲنِس نارس تہٕ کٔریا خلیل اللہ سٕنٛدۍ پٲٹھۍ عرشٕکۍ آنگن کیٛاہ گُلزار او پتہٕ فرمونس حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرموس ابو مسلم خولانی یُس سُہ دجال اوس نا یمنُک تتہِ ہا ووت کُس تام بِچور جان بازا اکھ ییٚمۍ سورُے تن من دن جان قربان مال اولاد اوس کوٚرمُت رسول کریم سٕنٛدِس نبوتس سۄ ووت تٔمۍ ہا چھُ اوترے تس کوٚرمُت وۄنۍ خاتمہٕ ہا یہِ ابو مسلم خولانی ووت أمۍ تہِ پوٚر الحمدللہ ہیٚمۍ تہِ پوٚر الحمدللہ رب العالمین نِم تہِ پوٚر الحمدللہ رب العالمین إلى كل فرد من أمته آمن بالله وآمن بنبيه صلى الله عليه وسلم إننا حين انشغلنا بدنيانا وجعلنا كل وقتنا لهذه الدنيا الدنيئة فمن أجل ذلك نشأت هذه الفتن وتكاثرت وأصبحت تنمو لكن لو قمنا بمسؤوليتنا وتحملنا هذه المسؤولية وعزم كل واحد منا على أن يبلغ رسالة الله ودين الله إلى الناس بل يعزم كل واحد منا فإذا عزم ذلك وقام بهذه المسؤولية إن شاء الله ستندحر هذه الفتن وستزول وستنقشع هذه الظلم. فرماو اگر اس یم دنیا تم دنیا تمام مصائبن غائرن نارن چ لار کھرن تیل چھ اس ابو موسیٰ خولانی سند رول کرن ادا اور تمش کرو از نیت یم چھ اسا تو وعدہ کروانیت انشاءاللہ اس بنو خادم رسول کریم اس بنو نوکر تہ چاکر رسول کریم سون مال اولاد جان سورے قربان رسول کریم فرماو اگر تہ کرو یہ ذمہ داری ہے یتشاد وتشاد تتشاد جائے جائے کرو سائے پانے حضرت اللہ جل شانہ. فليعزم كل واحد منا إلى أن يدعو إلى من خضع بهذه الديانات الباطلة بالقاديانية أو بالنصرانية أو بغيرها أن يعزم أن يذهب كل أسبوع أو كل يوم استطاع أو كل شهر على الأقل أن يأتي إلى واحد منهم ويدخله ويرجعه إلى دين الله تبارك وتعالى ويعود إلى هذا الدين ويعود إلى النجاة فيتولى كل واحد من هذه المسؤولية. ليس نسمع فقط نسمع ونقول نعم ثم نذهب ولا نعمل شيئا، لا، العمل هو الأساس. نرتب بأنفسنا
كل واحد منا كل أسبوع أو كل يوم إن استطاع فأفضل، أو كل أقل 10 أيام، أن يأتي يسلم على يد واحد ويعود إلى دين الإسلام بعد أن خدع وخرج، ويذهب إلى تلك المناطق التي يجتهد فيها أولئك الظالمون وأصحاب الفتن والمضلين، يذهب إلى تلك المناطق ويخبر الناس بضلالهم ويخبر الناس ويتولى توزيع تلك الكتب والكتيبات التي تبصرهم في دينهم ويتحمل جزءا من هذه المسؤولية. نسأل الله تبارك وتعالى أن يوفق الجميع لذلك. فرماوان فضیلت الشیخ اس پز نیت کریں تمن خطن تو علاقن تمن بیابانن تو گاٹھن تو گٹھن کن گھنچ کریں چاہے 3 دۄہ 10 دۄہ اس میں تبلیغس مز دِوان اور تم بٲے سمجھاو تہند خاطر چھ وۄنۍ توبُک دروازٕ یلے کیازِ توبُک دروازٕ کوتاہ چھِ یل یوتانۍ آفتاب قبلٕکۍ طرفہٕ طلوع گژھِ لہذا چھِ تمن ہٕنٛدِ خاطرٕ تہِ توبُک دروازٕ یلہٕ أسۍ کرو پنُن پان وقف 3 دۄہ 10 دۄہ یا 40 دۄہ تمن جاین گژھو اور تمن باین چھِ وۄنۍ دروازٕ یلے تم یِن بیٚیہِ واپس تھامن دامنہِ رسول کریم صلی اللہ علیہ وسلم اس پٮ۪ٹھ تہِ چھِ ذمہٕ دٲری تمن پٮ۪ٹھ تہِ چھِ ذمہٕ دٲری الا کلکم راعٍ وکلکم مسئول عن رعیتہ فرماوان اللہ تعالیٰ دین سارنٕے لۄکٹٮ۪ن بڑٮ۪ن توفیق نبی سٕنٛز کٲم کرٕنۍ اور ختمِ نبوتٕچ یہِ کٲم کرنس اللہ تعالیٰ کرن سارے ہٕنٛدِ حق یہِ قبول اور یِم بِہُن کرنُک اللہ تعالیٰ قبول. وآخر دعوانا الحمد لله رب العالمين وصلى الله وسلم على نبينا محمد.